غریباں۔ آواز آندی ہے میری ماں جی۔ جی بابا میں نوکر، تھوڑی جئی مائیک لوا دی ہے۔ او جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، او ماتمی عزاداراں، چلو جے کجھ سمجھ نہیں آئی تے جیڑھے بندے نہیں روندے، انہاں واسطے لفظ بدل کے پیا آہداں۔ بی بی the حالت کی ہے؟ اڄ تریجھا ݙینہہ ہے سݨن جو لڳے ہو۔ بی بی the حالت ایویں ہے جیویں 19ویں رمضان دا، آہدی سجاد، ماں مر ڳئی ہے۔ آواز آندی ݙاݙی مدینہ نہیں ہے، شام ہے، میری اماں کوں غسل ݙیوݨا ہے۔ نوری قنات لڳ ڳئی، غسل ݙیوݨ والی جناب فضہ، پاݨی ݙیوݨ والا میݙا مولا سجاد۔ ایویں پردے دے نال آ کے کن کر کے آہدے، ݙاݙی پاݨی ہے، میری اماں کوں غسل ݙیو۔ جناب فضہ غسل پئے ݙیندن۔ ایہو جیہا وقت ہے جو چیخاں مار کے جناب فضہ ٻاہر آ ڳئی ہے۔ آواز آندی، ݙاݙی کیوں پئے روندے ہو؟ بی بی آہدی ہے، مانگو عاشق میں مر جاواں۔ آواز آندی ہے، کیوں ݙاݙی؟ رو کے آہدے، ݙسا تاں سہی، جݙاں دھیاں ݙکھیاں ہوون، ݙکھ کیکوں ݙسیندی ہے؟ آواز آندی ہے، ماواں کوں ݙسیندی ہے۔ آواز آندی ہے، سجاد، شام غریباں توں لے کے اس جگہ تک میں جݙے پُچھاں تے تہاݙی اماں میرا سر لڳدی ہے۔ تیݙے رڄ راوݨ دی قسم ہے، اڄ پتہ لڳا ہے کنڈ ٻہوں زخمی۔ ݙاݙی اماں، میں سجاد بچیندی رہی ہاں۔ سوکھے نہیں۔ جواب ݙے، غسل دے بعد کفن، تے جݙاں دھیاں مر ونڄن کفن پیکے ݙیندے۔ دھی آہدی سجاد، 18 بھراواں دی بھیݨ دا کفن ݙے۔ میݙا امام مٹی تے ٻیٹھے، پراݨی آواز ہئی ہے۔ آہدے کفن پوا، میکوں شام کھا ڳئی۔ اڄ مدینہ ہووے ہا، میں سوہݨا۔ تھوڑی وقت ہو ڳئی، انتظار مکیندا پیاں۔ جی بابا میں نوکر، غسل مل ڳیا، کفن مل ڳیا، جنازہ تیار ہو ڳیا۔ جھولی ودھاؤ۔ اے جملہ تاں میں کدی پڑھیا ہی نہیں۔ کوئی ہک ݙو دفعہ ہی تہاݙے وانگوں کسے بندے نے سوال کیتا ہے تے میں مجبوراً پڑھیا ہے۔ تے چلو ہݨ وی پڑھ لینا۔ تسی جو اٹھ کے تے عزادار ہو، ماتمی ہو، تے میں آکھ ݙینا لفظ، حکم ہے جدوں غسل ݙیو، میت نوں ہتھ ہولے لاؤ، اونوں زیادہ تکلیف ہوندی ہے۔ چارپائی دے اُتے آہستہ رکھو۔ میکوں مولا دی قسم ہے، بی بی the جنازہ چار لکڑیاں۔ آواز آندی ہے، ہولے سما کہ شام دی زخمی ہے۔ جی بابا میں نوکر، میں لکھ واری ہکار۔ جی بابا میں نوکر، غیرت والے جنازہ تیار ہو ڳئی ہے۔ جی بابا میں نوکر، انتظار ختم۔ اتھائیں میں ہک بین پڑھ کے اپݨے بھائیاں دے حوالے دے برکت ݙیواں۔ جیڑھے بندے روندے پئے ہو، جنازہ تیار ہوئے۔ علی ناصر حسینی، انہاں دے جملہ پڑھ ݙیواں، مالک انہاں دی زندگی دراز کرے۔ او پئے فرمیندے ہن، جدوں تساں شادی تے ویندے ہو، مرد ویندے ہو، ہکو سوٹ، ہکو لباس پا کے ویندے ہو، اونہی دے نال ول آندے ہو۔ ٻولو، تے جݙاں عورتاں ونڄن، ہک لباس نہیں، اتھاں ونڄ کے کئی کئی لباس بدلدی ہے۔ کیوں بدلدی ہے؟ رشتہ داراں کوں ݙسیندی ہے، ساݙے پیکے وی وسدے تے ساݙے ساہورے وی وسدے۔ علی بادشاہ دی دھی 2 سال ہکو دریا دی مر ونڄے ہا، بی بی the قربان۔ جی بابا میں نوکر، اچھا سئیں میں نوکر، جنازہ تیار ہوئے، اتھائیں تو میں سݨو، تے میں انتظار مکا ݙیواں، میݙے حصے دی عبادت ہو ڳئی۔ غیرت آلیو، ہݨ دھی آہدی سجاد میں جنازہ چواواں، آواز آندی نہیں ݙاݙی، ایݙی غریب تاں نہیں، ایندے بعد سب سݙینا، مدینہ، نجف تے کربلا۔ پہلے پہلے ہکل لئی میں نبیاں دا سلطان، وت ہکل لئی میں نبیاں دا ناصر، وت ہکل لئی میں تیݙا چاچا حسن ہاں۔ ہݨ میکوں جواب ݙیو، بی بی کہیں دے نال ٻولی ہے یا کوئی نہ؟ اوں ویلے ٻولی ہے جݙاں آواز آئی ہے، جاڳ حسین ملݨ آئے۔ بی بی دے کفن دے بند ٹٹ ڳئے، ہکل مار کے آہدی ہے، حسین، آہدا جو ہاویں تھکے نہیں۔ بی بی آہدی ہے، ٻچڑا ستا، میں تھک پئی ہاں۔ آہدی ہے، ہر شے بچ ڳئی، بھیݨ مک ڳئی۔ جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے روندے پئے ہو، جی بابا میں نوکر، اتھائیں نوحہ لکھا ہوئے بزرگاں دا، بیمار تے اوکھی بݨ ڳئی ہے۔ میرا اکبر وی رنا میں ہا، سݨیا ہوئے تساں، ایندے میں چار مصرعے خود لکھے، اوندے چوں ہک پڑھ ݙینا، اگر گریو ہے تاں ݙوجھا پڑھ، ورنہ اتھائیں چھڑیندا پیاں۔ غیرت آلیو، سارے آندے رہے، ملدے رہے، میری سیݨ غازی دے ناں ٻلائے، او وی روندے کھڑے۔ ہݨ پاسے نال آواز آئی، پاسے نال وائن، اے بی بی the جنازہ ہے، پاسے نال آواز آئی، اے ہے غریبی۔ میرا مولا فرمیندے، غربت تے ویݨ کرݨ والا کون ہے؟ بڑی کوشش کری آ۔ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، آواز آندی ہے، غربت تے ویݨ کرݨ والا کون ہے؟ آواز آندی ہے، میکوں سنڄاݨ، میں تیرا ݙاݙا علی ہاں۔ ہک واری کفن دے بند کھول، میں کوئی دھی نال ڳل کرݨی ہے۔ او ماتمی عزادارو، کفن دے بند کھلے، ایویں کفن دے بند کھلے، میرا مولا امیر ٻہہ ڳئے، دھیاں دے پیو ٻیٹھے ہو، میں ہتھ ٻدھی کھڑا، ہتھ ٻدھ کے پیا تے دھیاں نوں حق ݙتا کر۔ پتر مالک ہوندن، دھیاں مہمان ہوندیاں ہن۔ میکوں مولا دی قسم ہے، جݙاں دھی ملے، ایویں سر جھکیندی ہے تے پیو سر تے ہتھ رکھدا ہے۔ میرا ایمان ایویں ݙر کے ٻہہ ڳئی ہے، ایویں دھی دے سر تے ہتھ رکھدا ہے۔ ہتھ رکھ کے ٻچہ دی ہے، آواز آندی ہے، ݙسا تاں سہی، اے خون کی ہے؟ او میری سیݨ کفن اچ روندی ہے، رو کے بابا کیا ݙساواں، ہتھ لا نہیں سڳدا چادر توں، اس دے نال لائی، او لتھے برقعے جوئے دی۔ اچھا بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جی بابا، میں نوکر ہاں۔ آواز آندی ہے، ٻچڑا تیݙا سر زخمی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ آواز آندی ہے، بابا کیا ݙساواں، ہتھ لا نہیں سڳدا چادر کوں، اس ظلم دے نال لائی، لتھے برقعے جوئے تھے۔ میں سندھ پیا پڑھدا ہاں، میرے بعد ذاکر ثقلین چلو ٻیٹھا ہئی۔ جدوں میں جملے تے آیا، انہاں آکھیا، سیدزادہ، اے جملہ انج نہ پڑھ، میں تحقیق نال پیا آہداں۔ او بی بی ہے، جیڑھی حسین توں ڈھیر زخمی ہے۔ آہدی ہے، بابا، تیں تاں صرف سر ݙٹھے، میری جاں جاں زخمی ہے۔ آواز آندی ہے، وجہ کیا ہے؟ بی بی بابے کوں ݙسا کے رو رو کے آہدی ہے، بابا کیا ݙساواں، جݙاں چھݨدی ہم بازار دے وچ، ساتوں ظلم دے داری اٹھاندے۔ او میݙا پتر آہدا ہئی نہ مارو۔ اچھا بابا، میں نوکر، ہݨ ماتم کرو تے جملہ آکھاں۔ چلو، اے جملہ، جیڑھا اڳلا مصرع میں پڑھدا پیاں، میکوں مولا دی قسم ہے، اے میݙا نہیں، اللہ درجات بلند کرے۔ ملک مختار حسین کھوکھر، بی بی آہدی ہے، بابا، میکوں حسین واسطے پرچا۔ امام آہدن، تیرے توں برقع حسین توں ڈھیر پیارا ہئی، تے توں آہدی مینوں حسین واسطے پرچا۔ ہکل مار کے آہدی ہے، بابا کیا ݙساواں، میݙے زخمی ویر دے سینے تے توں شتر توں ٻاہر آ۔